إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله
وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങൾ നിന്നും മൺമറഞ്ഞു ഖബറുകളിൽ കിടക്കുന്ന ഖബറാളികളുടെ പാപങ്ങളെ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ എല്ലാ വിധേനയും ഖൈറാത്തുകൾ അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന നൂറുകണക്കിന് ആളുകൾ അല്ലാ നീറുന്ന നൂറ് വശമങ്ങൾ കൊണ്ടാണ്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, അവശമങ്ങൾ അറിയുന്നവൻ നീയാണ്. ഞങ്ങളുടെ അവശമങ്ങൾ മുൻനിർത്തിയാണ് ഞങ്ങളുടെ ദുആഉൽ ഖർബ് ചൊല്ലിയത്. അല്ലാ അല്ലാ തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ദുരിതങ്ങൾ ക്ലേശങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. മാരകമായ രോഗങ്ങൾ തന്നു പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. ക്യാൻസർ നൽകല്ല, ട്യൂമർ നൽകല്ല, അറ്റാക്ക് നൽകല്ല, ബ്ലോക്ക് നൽകല്ല. അല്ലാഹുവേ, കിഡ്നിക്ക് നീ കോട്ടം വരുത്തല്ല തമ്പുരാനെ. കൈകാലുകൾക്ക് പ്രശ്നം വരുത്തല്ല അല്ലാ. ഡിസ്കിന് നീ പ്രശ്നം വരുത്തല്ല തമ്പുരാനെ. ഏതെല്ലാം വിധേനയുള്ള രോഗങ്ങൾ കൊണ്ട് ആരെല്ലാം പ്രയാസപ്പെടുന്നുണ്ടോ അവർക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം കൊടുക്ക് റബ്ബേ. ആഫിയത്ത് കൊടുക്കല്ലാ, ദീർഘായുസ്സ് കൊടുക്കല്ലാ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ദുരന്തങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിലുള്ള പലരുടെയും ബന്ധുമിത്രാദികൾ പ്രവാസികളാണ്. അവരുടെ മക്കൾ, ഭർത്താക്കന്മാർ, സഹോദരന്മാർ, ഭാര്യമാർ, സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരാരെല്ലാം ഉണ്ടോ റബ്ബേ, അവർക്കൊക്കെ നീ അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ കൊടുക്കണേ അല്ലാ. അനുയോജ്യമായ തൊഴിൽ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ.
അല്ലാഹുവേ റഹ്മാനേ ജീവിതമാർഗങ്ങളിൽ നീ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. ആരെല്ലാം വിസ അടിക്കാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അവർക്ക് നീ വിസ അടിച്ചു കിട്ടാനുള്ള സാഹചര്യങ്ങൾ ഒരുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഏതെല്ലാം വിധേനയുള്ള വിഷമങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ മാറ്റണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ പടച്ച തമ്പുരാനെ അങ്ങനെ തുടങ്ങി പല വിധേനയുള്ള വിഷമങ്ങളുള്ളവർ അല്ലാ, വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്, അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ എല്ലാ വിധേനയും നീ ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച റബ്ബേ അങ്ങനെ എല്ലാ വിഷമങ്ങളും ദൂരീകരിച്ച് തന്ന് സന്തോഷങ്ങൾ നിറഞ്ഞ ജീവിതം നൽകണേ അല്ലാ. കടമുറികൾ വാടകയ്ക്കിട്ടേക്കുന്നവരുടെ കടമുറികൾ വാടകയ്ക്ക് പോകാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ അങ്ങനെ റഹ്മാനെ ധാരാളം വിഷമങ്ങൾ പറയാനുണ്ട് റബ്ബേ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് നീ കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. കടങ്ങളൊക്കെ വീട്ടിൽ കൊടുക്കണേ അല്ലാ. പുതിയ സ്ഥലങ്ങൾ നോക്കുന്നവർക്ക് അല്ലാ, വീടും പറമ്പും അന്വേഷിക്കുന്നവർക്ക് അനുയോജ്യമായ സ്ഥലങ്ങൾ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ, സ്വാലിഹാത്തുകളാക്കണേ അല്ലാ. മക്കളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുടെ വിഷമങ്ങൾ മാറ്റണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മക്കളെ നീ വഴിപിഴപ്പിക്കല്ല റബ്ബേ. മക്കളെയെല്ലാം നീ കൺകുളിർമയുള്ള മക്കളാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളുടെ ജിവാറിലെത്തിക്കണേ അല്ലാ. ആ നബിത്തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വൽ ആലി അഹ്ലിൽ ബൈത്തി സല്ലല്ലാഹു